بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما را صحت اور عافیہ بداں۔ ما شما وتی دیوان وش اتک کن ہمے دعا ءِ گما کہ اللہ سبحانہ تعالی مارا شما را حق ءِ سرا عمل کنگ اور حق ءِ سمجھگ ءِ توفیق بداں انشاءاللہ تعالی۔ چونکہ مرچی مئے پروگرام جو استیں اللہ ءِ رسول ءِ جو حیات مبارکہ ءِ بارہ ءَ، تو مئے کرا لتیں گوار براتانی پرسنلی سوال اتکا کہ اے سوالاں واجہ را جست بکن، تو ہمے واسطہ واجہ را جو استیں شروع ءَ ما اے سہ چار سوال جست کناں، باقی ہرچی کہ مئے ویڈیو پروگرام باں انشاءاللہ اللہ ءِ رسول ءِ جو استیں حیات مبارکہ ءِ بارہ ءَ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ واجہ وش اتک کن تر دیوانا۔ وشنام بات، اللہ سلامت کن شما۔ واجہ چونکہ یک گوارے مارا سوال کتا، سوال اش کہ آ گوشی منی جو استیں واجکارا یک سورے ساریا کتا، من دومی لوگی واجکارے، واجکارے کوانیں لوگیا چہ واجکارا ہشت چک استیں۔ چار جنکاں، چار بچکاں اور سے جنکاں سور کتا۔ واجکار یک بچکے استیں جو استیں عالمی ونتا خلاص کتا ماشاءاللہ۔ تو فرمائی گوار مئے فرمائی کہ من جو استیں الگ یک کوارٹرے توکا رہائشاں۔ منی جو استیں دو چک استیں۔ منی جو استیں واجکار منی کرا نئیتیں۔ اچانک دو ہفتگ سرا صرف لوگا کہتیں، گونڈوانی واسطہ 500 روپی زر داں۔ منا وتی لوگا نبا، اے واسطہ کہ گوشی منی کوانیں جنین راضی نہیں۔ اور منی بچکا اور جنکا منا دھمکی داتا کہ تو وتی نوکیں جن لوگا کارے تو ما لوگا یل دیاں۔ ایشی حل چی، ایشی حقوق چی، جننے کہ مرد جو استے اچھا اگنور کنگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ محترم، اے بارہا، جنین حقوق بارہا ما پیسرا ہم یک ویڈیو بنائیں تا۔ جی ہاں۔ تو چونکہ اسلام عدل و انصاف دین ہے۔ جی ہاں۔ اسلام توکا ہچ قسم ظلم ناجائز گنجائش نہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی قرآن مجید توکا وتی بندیان نبی کریم صلی اللہ علیہ وسلم امتیا چار جنین گرگ اجازت داتا، جی ہاں۔ بلے بشرط کہ آ عدل و انصاف کت بکن۔ جی ہاں۔ سمجھے نا؟ اگر عدل و انصاف کت نہ کن، گڑا اللہ تعالی فرمانی فواحدۃ، گڑا یک کے سرا گزارہ بکن۔ جی ہاں۔ عدل و انصاف ہمشیں کہ آ وتی جنین پوشاک، خوراک چنچک آ جنین ءَ داں، ہمے وڑا اے جنین ءَ بداں، آئی ءَ لوگے داں، اشی ءَ لوگے بداں۔ جی ہاں۔ چنچو روچ کہ شپ آئی کرا بی، ہمینچو شپ روچ اشی کرا بی بیتیں۔ جی ہاں۔ چنچو کہ سمجھتے نا، چونکہ آئی اگر چک گیشترن تو آہانی کمو ہرچہ گیشتریں، بلے اشی چکانی مطابقہ ہرچ بداں۔ چنچک آئی ہرچیں ہمینچو آئی ہرچ بداں۔ جی ہاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر آ مردم کہ آئی یک جنینیا چہ گیشترن، دواں یا سہ آں، اور آ اگر آہانی توکا عدل و انصاف مکاں، قیامتا اللہ تعالی ہنچیں صورتیا آئی پاد کنت کہ آئی یک کپے ہشک، یعنی فالج زدہ بیت، ہشک انت، فالج زدہ مردم کہ آ اوشتات نہ کن، جی ہاں۔ آ ہمے وڑ بی، اوشتات کت نہ کن، یک سیڑے ہشک بی، اور اللہ تعالی آئی جست ہم کن۔ سمجھے نا کہ تو پرچہ اے وڑا ظلم کتا۔ جی۔ تو لہذا یک ایک زانک ما سور کنان منا گنجائش نہیں عدل انصاف ہے، گڑا سور مکن۔ جی۔ وقتی کہ سور کن یک دو، گڑا بایدیں آ دومی جنین چکانی حبرہ مزوری، بلکہ آ اللہ و اللہ رسول حبرہ بزوری۔ جی۔ کہ دا اللہ و اللہ رسول منا چے گوشاں۔ ہاں، ضرور نہیں کہ جنینا اودا ببا، جی۔ بلکہ نٹ ہاں، سمجھے نا، اگر نٹ ہاں تو اے جنینا گڑا جدا انتظام بکن ای واسطہ۔ اور آئی ہما شرعی چی مطابق آئی پوریں عدل و انصاف گون آئی بکن گوں وقت و آپ چاہے بی بی، چاہے آئی خوراک و پوشاک انتظام بی بی، چاہے آئی لوگ ہے، سمجھے نا، ہر چی کنے آ عدل و انصاف تقاضا ہیں۔ جی۔ چک آ جنینا کن، ہمینچو اے جنینا بکن۔ البتہ چکانی آئی چک گیشتریں، چک کمتریں، چکانی ہرچہ کم، بلکہ آئی گیشتر بی، جی۔ اشی کمتر بی۔ بلے جنین ءِ پوشاک و جنین ءِ اخراجات و جنین ءِ کر روگ و آیگ آ درو گوں عدل و انصاف ءَ بہ بی۔ جی ہاں۔ سمجھتے نا، اش توکا ہچ قسم ءِ زیاتی ءِ گنجائش نہیں اسلام توکا، اور انچو کہ سوال ءَ واضح کہ یک چکے عالم ہے، جی ہاں۔ تو آ عالم چک باید وتی پتا وت سوج و نصیحت بکن کہ بس شرعی اصول اشاں۔ جی ہاں۔ سمجھے نا، قیامت ءَ آ ہم اللہ کرا مسئول بی کہ پرچہ تو آئی ءَ سرپد نہ کتا۔ جی ہاں۔